تتنگ عظیم و لیڈر عظیم و بندہ کرنے کے درنگار داسرن کوشش اندا کینہ کہ اموفت ازیان نیت کینہ کہ ننا دا وقت نہ دور نہ تٹی ائی لیڈر تا کمی مننگ ائی لیڈر کرنے کوشش ا کوفتہ کم مننگو وجوہات کنتو کہ نن تینا انفرادی کوشش کنن انفرادی تینا ذات کی انفرادی تینا فعلات کی سوچے نہ نن کرنے اسی عظیم سٹیٹس نہ داس کن سوچے پرنگٹن ننا گے کان پارلیمنٹ تا تٹی ننا گے کان اسمبلی تا تٹی ینن کان تینا کامن امونا تو نن ائی ٹائم قانون سازی ننا ائی ٹائم کرنے ملک کامن بکان خاطر نیت کپن ننا ائی ٹائم کرے وسائلات زیت کپن کرام مسائلات شکار کرے نہ امو ٹائم عوام مسونی وجوہات کنتو ننا مو لیڈر کرے نہ داٹا امو نزیہ پریکٹس انتے کپسے یا ننا قوم کرے دس کنا مو لیڈر کنتے ملی پرنگ اٹیو کو دان نزیہ کارم کرے عظیم لیڈر گدرنگانو مگر امو عظیم انگ لیڈر تا کرے نہ ولدا پرورش انتے مفق یا مو عظیم انگ لیڈر تا ساتھ نہ ذاتی بکان جنگ انتے کرنے گو ولاٹا مقام ملک نہ کرے جنگ انتے کپسے ہن اندا نزیہ ای تو گپ کنے کل تو آجی علی مدد جت تک کے سابقہ وزیر اور صدر بلوچستان چیپٹر پی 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 سر نم بخیر اقبال دا پروگرام اٹھ سر کل مالو اولی کو سوال تو اندہ مرے کہ ملک نہ بہتری کے کہنا قانون سازی ملک نہ بہتری نہ خاطرن یا عوام نہ بہتری نہ خاطرن کہنا نہ اسمبلی تے ٹھیک نہ تولے نہ تو دا چیپٹر انہاں نے استن دے نہ بسم اللہ الرحمن الرحیم کل مستوینا شکریہ ادا کیو ہے جی ٹی وی بولا نہ کہ انہوں نے خواہ فیس اور انہوں نے نہ بلوچستان خصوصا پاکستان جی جی ملک ام پیشین نہ مخلوق ننی بنک یہ دادی کی اراتما کی شہید ذوالفقار علی بھٹو دا ملک نا پریزیڈنٹ مس اور دا ملک ٹی آئین اللہ شہید ذوالفقار علی بھٹو 1973 نا آئینی کی تس نے دا ووٹ داٹی ارے جی شہید ذوالفقار علی بھٹو بالکل 1973 ٹی کی دا ملک کے آئین تس بے آئین ان چلیں گا مگر اوٹی غٹ ارے مگر ہی دادے کہ اوتیا عمل مفق صحیح اگر اوتیا عمل مرے تو کنا خیال پائے کہ ننا ملک نا بہترین و قانون سے ننا ملک نا سسٹم جوان مرے ہندا قانون نا کم کنا خیال پائے کہ نی اگر آؤٹ آف کنٹری کا دبئی سعودی انا انا ہی مخلوق کے نی ہو رکھ اورا قانون عمل ارے تو او اخا سخت دارے قانون ارے عمل درآمد اگر داگڑا مری آتا نا تو ننا پورا سسٹم اڈی تبدیلی بری نن ملک ہم پیشن کان ہے جی. نن الف امبا سدا مرے نے کہ قانون تے داگڑا اندا قانون نہ آئے نن ٹریفک والا اتنا کرنا انہاں احترام کا پن پانا یہ فلاں خان اٹھ یا بتی ان پر کوئٹہ ننا امو شہر ہے جی. کہ لکھے رہتا کہ بغیر سنگل والا کرے شہر بالکل یہ تمام مرتا دے بلے بلے ترقی تے کہ نن تینر تینا گڑا نہ قدرے کپن جبکہ نن تینر تینا گڑا نہ قدرے کپن جی. کنا خیال پائے گڑا ننے سب نے مرنت لگے کہ وجوہ تک دانا انتو دن کے ننے ننے ان پا دانا ملک اک سنگاپور ننے ننے ذکر کے ناک نن اگر دبائی نے ذکر کے ناک یو اے ای نا ننے دا طریقے تے ملیشیا نے ذکر کے تو ننے ان پا دانا آزاد ننے ان پا دانا کرنے وہ بسنو مگر اوفتا لیڈرشپ اوفتا مونی در اندا خواننگے کر جاگے نمی انت لگے کہ ننے دا بلوچستان تیٹی یا پاکستان تیٹی دانا کمی مننگے دردور نے لیڈرشپ ارہا ملک تی ارہا پر لیڈر ارہا لیڈ کی جی. تو بدقسمتی تی ہر ایلو ملکا تھا لیڈرا کو کنا خیال پائے کہ اوتا نی اگر ملکیت ہو رس تو کنا خیال پائے ہچ افق ننا ملک ٹی دا وقت دا سانا موجودا جی جی مستنا نا ارا کے متکونا لیڈرشپ پسک ارا کے اینو پتن ایتے تکین ارا نا زبان سک ارا تینا ملک اور قوم اور صوبہ کی کرے ارا ایتے کرے رہے گوڑا ڈٹ کے سری سورے صحیح اینو ارا کی لیڈ کرنگی نے تو نی تھے نا ڈورا کلم بلا سرمایہ دا لیڈ کرنگو تو ہمو طریقے اڑ کرے والا عوام ہمو تا نشوی قدما چلیں گے صحیح ٹھیک ہے نا بالکل ٹھیک مستند شپا دسر گاڑیس اللہ تعالی کے لیڈر لیڈ کرے گا نا جی. اتنا قومی مونا درے کے داسا لیڈر اک تینڑ معذرت کرپٹو یا لیڈر اک تینڑ کرے ہمیں کسرے ہلکوں کے صرف پیسہ مچ مرے دولت مچ مرے اور پیسہ کرے ضرورت پیسہ سیاست جی. ہنہ خاطر تو ننا دا ملک نہ حالات بالکل صحیح پارے اچھا سر دب تے سوال سدام پیدا مری کہ
نن فالو کے نا عوام فالو کے تینا لیڈر آتے عوام فالو کے تینا سردار آتے بلوچستان سے بعض وسیع و تاریخ سے کنن پاکستان شامل کے مثلا تو نا جندنا سے سربراہی و نظام سے سکنا نا جندنا بلوچستان تیٹی کے بعض زبردست نظام سے چلیں گا کہ تو نمیانت لگے کہ نا تاریخ تو اونم متکن و تاریخ سے اونم پد انت مس کی لیڈرشپ نا وجود کم مس یا ننے یا اسکل تننگ تو یا ننے متربیت تننگ تو کہ نا لیڈر اکمونی برسا کر بلوچستان اللہ پاک جوانو لیڈر تسو جی بلوچستان نے کونو نن کونو ورکر تسو نے مخلوق نا خدمت گار مگر نہ مخلوق نا دا سدا برو کا نوجوان آتا یا دا برو کا لیڈر تا تربیت نہ مسو نے کہ بس نن جاگے اس کان ارا طریقے ننی سیٹ ملے نن اسمبلیٹی کان نن کیبرنا حصہ مرے نن وزیر مر اگر دا گڑا نظرنیٹی مسن کہ کنا سیاست نا مقصد دا دے کہ ای الیکشن کی الیکشن کٹے اسمبلیٹی کا وزیر مرے تو گڑا نہیں کبھی کامیاب معافی سے نہ صرف ذہن دا جوڑ مرے کہ دوں کی نی منٹس مستحید کرے انسانیت آؤ بالکل کیونکہ پاکستان پیپلز پارٹی نہ کہ سیاست نے نن ہمیشہ بلوچستان اٹھی ہرا کہ ننا تعلق بلوچستان نے کوئٹہ نے نن پانے کی داڑے صرف انسانیت صحیح چاہے بلوچے چاہے پشتون ہے چاہے سندھی ہے چاہے پنجابی ہے چاہے ہزار ہے نن پانا نن کھل انسان صحیح اول پاکستانی والا بلوچستانی او کا پد نن انسان ہرا تما کنی انسانیت نہ سیاست ہے کہ تمام انسان کنگ کی برابر ہو او تائی خدمت ہے کہ تو گڑا کرے نی کامیاب مرے سے اگر نہ صرف ننا مقصد دامس کہ نن ارا طریقے ووٹ لین اور نن اسمبلی کان اور ننا پن مرے نن لیڈر مرے تو گڑا کرے دا وقت سے کی سال سرٹ پنچ او کا پت اے گڑا ختم مرے اینا وجود ہی ختم مرے اے بلو بلو لیڈر داڑے بسور مثال کے طور وفاقی وزیر صوبائی وزیر مصر داسا نام نشان تافت تاریخ ہٹی تاریخ ہٹی ہمونا نام نشان مرے کہ ہرا تینا عوام تو ہمیشہ عوار مسونے چاہے وزیرے چاہے فقیرے عوام تو عوار مرے اور انسانیت نہ سیاست کی نفرت نہ سیاست کی ختم کی نے اللہ گواہے کہ بلوچستان اٹی ہنداخ ترقی مرے بلوچستان اٹی ہنداخ خوشحالی برے اور بلوچستان ہنداخ امن برے نے کہ نن اے لو ملکا تھا خامخا دبئی ادا پانے کے داڑے پاس قانون امن نے داگڑائے ختم کی نن صرف انسان مرے امت رسول بالکل جوڑ مرے نے اللہ گواہے نے کس نقصان تری باز جان باز جان ناظرین اگر نن رن تو لیڈرشپ نہ دان نے کمی مرے کہ کہ ننے امو تربیت کرے نہ تیروی مسکے چناتے نن پیدائشی کرے نہ تربیت تن ننا یونیورسٹی کالج تے تیٹی سرکل اک دن کے مستثر امو سرکل اک مرے اے سرکل تے تیٹی کرے اگر نن کارم کے نک تو ننے پولیٹیشن ام ملے ایک ننے لیڈر ام ملے ایک ننے کرے نہ مونی اسے جان او کرے نہ سندن او کے پس ملے کہ کے ملک کرے نہ مونی کائی لیڈ کے ننے لو اگر نک تو مخلوق اتا اینو پگے سٹوڈنٹ اک مخلوق اتا اینو پگے نوجوان اک کرے نہ اے پیشن ملک نہ تیٹی کار کارم کرے نہ جندن پاکستان نہ جندن بلوچستان نہ شروع کرے نہ پیشن کار کارم کرے او لیڈر جوڑ مسرو دا تربیت نہ کرے نہ نہ فقدانی یا نہ کرے مو لیڈرشپ نہ ویژن نہ فقدانی کہ او تینا قوم کے رہے ہیں ویژن اتفاق اندہ نظیہ نے نیتو کب کبھن آج سب بلدہ نے اگر ننا مستنا بلوچستان یونیورسٹی نہ تیٹی ورس تو سرکلہ کا سورا سرکلہ تیرین کے رہے جوان جوان نے سٹوڈنٹ کے لئے کہنو وہ وزیر مرے ایم پی اے مرے اور اینو کے رہے جوان اسمبلی تیٹی تو لوگو سینیٹر مرے پروفیسر مرے جی جی دا دار کی نم انت نمہ پارٹی انت کارم کرنے گے کہ واپس ہم سرکلہ شروع مرے واپس کہہ رہے نا مسرکلا کا پولیٹکس ہم کا شروع مرے تاکہ واپس اسے نے جوان اوکے پس کہہ رہے نا ملے سکتا نہیں خبر ہے کہ نن ہمیشہ کنا جی چونکہ پارٹی پریزیڈنٹ ای تینا ہمیشہ ہرا کہ پی ایس آئی فی ننا او تخوائفی و ہر ہفتہ اٹی یا تو اٹی یا ایرہ اٹی پاواتا اسٹیٹی سرکر خلبو تول ہو ہرا کہ ننا بنا دے ہیل کے بندہ تو دانا کمی ایسا کہ داسا سنگتا اور دا ہر پارٹی نہ بائے دے کہ کرے تعلیم کم میں بس سیاست زیادہ ہے بس صرف ڈگریز کا نن کوشش کی ارا طریقہ نہ ڈگری ملے اور کسے خلیفے نہ یا کسے علمی عزیزی قریبی ڈگریز ملے اگر نن تین چنائے تا تربیت تین کہ بھائی کالج اسکول یونیورسٹی تیٹی سیاست کم اور تعلیم زیادہ کرے نم تینا روجانے کبون ہے اللہ گواہ نن پاکستان اٹی ایلو سو بغاتے ہیں نن ماشاءاللہ مونا کان ہے اور ننیٹی جوانو ننیٹی جوانو جوانو نوجوان رے مگر ہندنو غریب رے کہ او
मैट्रिक के पास करे मोना हिनिंग का पक सही कोशिश मरे कि नन ओद मोना दिन ओ ख्वाने पेशन ना मुल्का का सपोर्ट किन थे बिल्कुल अगर सपोर्ट खत्म अंत है और जवानों जवानों लीडर हंदा यूनिवर्सिटी या पेशतमार प्रोफेसर डॉक्टर इंजीनियर सेनेटर वफाकी वजीर सूबाई वजीर कुल ना भला को ननियान बिल्कुल पास मोस्ट सीनियर हो बिल्कुल नंतु मतलब दासा अंत करने का ट्यून ननिया मोस्ट सीनियर हो मगर बरेक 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 आखिर वसाइला सही सलिक और स्पेन से नुमिया ने कहा रिफ्यू कर सब कि मोस्ट नना के लीडर एक पसोर है विजन ते सोर है क्योंकि नुम दासा इति करे मोहतरमा नीति के या नन भुट्टो मरु नीति के नक तो दा दाफ्तान से के विजन ऑफ विजन नजिया आवाम बस सके वोट मगो देते सोर मु विजन नजिया कि मखलूक ते निकसे फे गोफ्ते के ای ویژن دا سن نے اسی لیڈر اٹ نظر بفک کہ تے نہ اسی انفرادی اس اندر نو ویژن اس تے کہ بلوچستان دا اس کدے یا پاکستان دا اس کدے یا عوام دا اس کدے یا ملک قوم نہیں دے ای ویژن نان وجہ کی فقدا دے دا سا مرک میں شہید ذوالفقار علی بھٹو نا ر ویژن اس ر عوام اے بس عوام اٹی پارے اینوں پاکستان پیپلز پارٹی اے 56 سال وسونے نن اینو اس کا ہمو بھٹو صاحب نا ویژن نا مطابق کرے نن مخلوق دن مونی دننگن اونا مشن کرے مونا دننگن امونا انتر ننی ووٹ ملیں گے مگر بد قسمتی ٹی دا وقت دا سا نا سیاست ٹھیک ہے نا اگر نن ہیت کین تو پھگنے فون بریک پہ پین دیس کرے داتے خواہف پیس وجہ تا دے کہ لیڈر رہ پاتا لیڈ کی اے اگر او زبان یا او کرے بے زبانی کرے عوام طور لیڈ ملک کنا لیڈر تو کنا خل پائے صرف انتقامی کارروائی اینو پگا دا دے کہ ای اقتدارا بسٹ ای سوچے وکے نیا ارا طریقہ کرے نی شیف خلے صحیح عوام ورناتی تو دفنگ او تی تربیت نن دا تفن ہے کہ ببو نن انسانیت نا سیاست کین ببو نن تینا ملک پاکستانی جوڑ کین نن دا پاکستان خصوصا بلوچستان اٹی کہ دا نفرتا کو دا احساس محرومی کو دا تی ارا طریقہ ختم کین سب دا گڑا سب اگر نورن دا گڑا لیڈر اتا تی مرین دا گڑا نا کمی دن کدسا گنا نورن پنجاب نا یا سندھ نا سیاست نا نورن تو پنجاب نہ راٹا میں وفاق نہ تھی حکومت مرے کا کیا لیڈنگ گورنمنٹ ہو کہ مرے کا تو سندھ نہ کرنٹ لیڈرشپ ہوتے دا پائے کہ بھائی ننم تو دن کے ننم دن کرے رہے سندھ نہ کے مرے تو بلوچستان دا پائے اے لو پائے کہ بلوچستان یا کے پی اے پائے مطلب اس ٹیلو نزیہ دا بلیم گیم چل لیں گے لیڈر تو دا فک کہ اس ٹیلو بلیم گیم تن تے دو کہ سب نم تو لو کرو پی ڈی ایم اٹ کو لوار من وقت مست کرے نہ اس ٹیلو کو لندن جتا سورے کے جنگا کا سورے دا لیڈرشپ نہ نمیاں لگے کہ لیڈرشپ نے قانون مٹ دا رہے کہ اس وار بلیم گیم کی نہ سٹے لان تان کی نہ کول اڑن پد افت تو واپس کر دا تو دونے نے دا حقیقت پاونے کی دا سیاست کرے انا طریقے ڈ منگے انا خاطر انا ورکر پاس تے انا سپورٹر پاس تے عوام چ اونا کرے تربیت انا طریقے ڈ مسوی ٹھیک ہے نا اگر نن اونا مونا اسی پارٹی اسی نا لیڈر اے یا اسی پارٹی اسی نا ورکر اے یا اسی پارٹی دا سربراہ علاقہ شیف برزا کین ہے تو او ہمو تربیت ان کے اگر نہ نن تے انا اور حقیقت پاونے کہ پاکستان پیپلز پارٹی نا ورکر اے انا تربیت مسونی شہید ذوالفقار علی بھٹو نا زمانہ گان محترمانہ نکھنے سے کہ اسمبلی نا فلو را کرے نے کبھی بھی پاکستان پیپلز پارٹی نا ایم این اے مرے سینیٹر مرے غیر پارلیمانی لفظ پاس مطلب مرو اکا دکا پاس کم استعمال کی رہے کہ ننا تربیت انا طریقہ ڈا مسونے اینو ننا تربیت اگر ہر الیکشن اٹی جی بدل مروی مسک ہے تو اینو ننا جھنڈا خلوک مسک اور سریابان گدریں گا ای تینا اس تٹی پارے ٹی ٹیکوٹ مگر سریابنا کنا مخلوق پارے کدا بے زمیر ہو بندہ گا سے دا سودا گرو بندہ گا سے اگر نین اینو ای دا کا بحیثیت علی مدتی سریابان پیدل کام نے اللہ گواہ کنا مخلوق کنا احترامی کی پہ حراری کری سلو کی ننو تو ہی تکی نے تو ہمیشہ دا اگر ورکر رمونن نی پیم پارٹی نا لیڈرشپ پیشے مردا خلقس تو او من کے داس اینو نی خنوس پارلیمنٹ نا مونن ہرا واقعہ پیش مس نی خنس کہ اسے ایکس وزیر اعظم پین وفاق سابقہ وفاقی وزیر دائے گڑا شنا کرے بوٹ خساریا تھا انت کا نیاڑی اسی نیاڑی اس جی ایم این اے او ارا طریقہ لگاتار خلقور داننا تربیت تھی اگر رہا تربیت دا طریقہ متوقع نہیں نہیں کہنے پاکے پاکستان اٹی نیاڑی نا سب وجہ اندہ دے ای ڈائریکٹلی دا خطرہ نمیند مطلب دن کے سینٹ نا نا الیکشن مسک سینٹ نا الیکشن نزیہ کئی بندہ عقید کریں گے سوشل میڈیا نزیہ عید کریں گے یا انہوں نے دن کے واقعہ مسونے دا نزیہ ای ڈائریکٹلی پاپا نہیں ان ڈائریکٹلی نمیند وار وار سوال اندہ کریں گے دسا گئے نن ترک نورنک
تو ترکی نه صدر نه یا لیدر نه تنه رن دته او ټینګ کته مو نم خاچار دنن تنه نت خانن تنه خند او تنه کړه نه مخلوق ته جنگ کرے کې بین نه اندان نه لیدر ضرورت دی اگر نه نورن تو الو ممالک ته تټی تنه لیدر ته کې کړه نه کای کای وخت کړه نه د مخلوق انن احتجاج کرنے کو کې بین نه اندا لیدر ضرورت دی پاکستان ته ټی کړه نه نه اند بلیم گیم نه وجه نه نه مو لیدر ته رن دته داس ورکر بفر دا سیاسی انا کې غلط تربیت مرنګ نه اندا وجه نه خناس کې ترکی ٹی بغاوت مس بالکل مگر عوام ٹینکا تھا مونا بس ہمو ارا کے فوجوں نے سربراہ کسو کلے گرفتار کرے واپس کرے او تنا اقتدار اور تینا عوام کی وانت کرنی ہے اینو پھگن انت کرنی ہے ٹھیون ننا لیڈر آک مثال کے طور داسا کے قابض ہو داڑی ارا ایتاگ مسونو ارا زبانگ مسونو ارا انتاگ مسونو اسڑ تام صرف نن داڑے تینا کرسی بچی فنگ کی سیاست کی نے اے عوام نہ مفادات آتے کی سیاست کی رہے ہنہ خاطر اے ملکا ترقی کی رہے اینو نی طرح ہم سے افغانستان ہو رکھ اسی پاولی اس قرض دار افق او افغانستان ننے کرونا ٹی کرے مدد کرے نے بالکل نن ہنداخ قرض افینن انداخ قرض افینن کی پاکستان نہ کنا خیال پائے کہ چنا چنا کرے نے ڈھائی تین لاکھ روپئے فی چنا قرض دار اسٹ ایلو دادی کہ ای اینو داڑے نا اسٹیوڈیٹی تو لو جی جی نی مثال کنے ان سوال اس کے سرے ہم نا ایشو آ پاکستان نا بلوچر مکتر مدد گڑاس بائی دے کہ ای نے تو ڈسکس کی بالکل ہرا بندہ گاتی کہ دا سرائی کرے سنیٹا نی کنے پارک دا پی ٹی وی بولانا یا پی ٹی وی دا کوئٹہ نا یا بلوچستان نا کسی بھی ایشو دا ڈسکس کر رہے نہ وجہ دا دی دا تی مفت تی راہی کر طول بو بس صرف ہمیں بندہ غیر راہی کر کہ ہرا کرے بلوچستان نا ایشو ہیت کی ہرا کرے بلوچستان نا انت ایشو بلوچستان نا مخلوق انت خواہک بلوچستان نا ورنہ انت خواہک اینو بلوچستان نا ورنہ بے روزگاری نا وجہ گان کرے نے کائک ڈگری دوٹی پھیری کے کرا تھا ممیلی پکتے بڑا غلط تو کسرا سلیک اے کسرا ننے ادھ روکو یہ صحیح پارے بالکل صحیح ننے ادھ محب وطن جوڑ کین باز جوان ڈاکٹر صاحب ننے میں بخیر پارن دا پروگرام اٹھے اولی کو تو سوال نمی اندار رفو یہ سا کہ کنین کہ ننے لیڈرشپ نزی عید کرنے گونک لیڈرشپ نزی عید آئید کرنے گونک ننے انتے فقدان نہیں وجہ ہم تھی کہ بلوچستان تھی ٹھیک ہے نا فقدان بننگ گے لیڈرشپ بننگ نا نن اگزامپل تو سن یو اے ای نا اصل لیڈر ایسے کہ چل لفے گی یو اے ای مونی داری نن نن اگزامپل تو سن ترکا نا کہ وہ ٹینک کتا مونن کہ رہے عوام خاچا کتی نا لیڈر کے بلوچستان تھی نن کہہ رہے تین الیکشن اس کا تھا محدود سینیٹر بھرے نو تو نا پارلیمنٹ بھرے نو تو راڑک بھرے نو تو نا عوام نے نو کہ ایٹم اس تن دے نا یا نن کہ ملک قوم مونی دپن وجہ انت تربیت تا کمی ہے لیڈرشپ نا کمی ہے یا ننا کرنے سکل زا کندا کا کم ای سمجھ دا سمجھے وے بلوچستان نہ تے ٹی ار اور ٹکنم پا اور ان پاکستان نہ سلا گور نہ کہ نن تے لکھ پتی سلیم جیو تے ٹی اگے پاکستان نہ تے ٹی اور اس او اسی جتا ہوئی تے سی نن بارے نہ اگے بلوچستان نہ والے ٹھیک ہے نا تو داڑے لیڈرشپ پر خاص کر بلوچستان نہ مقامی لیڈرشپ پر نہ جوڑ کھنی گٹ بی ایس او نے اسی باز بلو کردار اس میں سنی بالکل اور بی ایس او اسی وقت سے نہ تیٹھی او داخس انتس گو کہ اسی اسٹوڈنٹ آرگنائزیشن سرکل اتن پیش تمہارا لیکن او سیر سرکل داخل خلقو رہے کہ نہ شوان اسم او تینے بی ایس او نہ ممبر سمجھا کا نہ میر متبر اسم تینے بی ایس او نہ پابند سمجھا کا دارم پد ارادہ اسٹریگل شروع مس بلوچستان نہ تیٹھی پارلیمانی پالیٹکس سنگن ستر نہ دائی نہ گنی علی ستہ اوڑے حکومت سردار عطا اللہ مینگل نہ والا ختم مننگ تے مونا پراسی سٹھ نہیں برے سا داڑے بارہ لیڈرشپ اخس درہم سیمینار سٹھ نہ اتمسک کہ شعوری ادراک اخس سیاسی ادراک بلوچستان نہ مخلوق تخک بنسبت اس ملکنا ایلو صوبہ تھا نہ مخلوق کٹی زیادہ ادرا کرے شعوری وڑٹی او سیاسی معاملہ تھا سر اے ادرا کن ڈاکٹر صاحب اے ادرا کن دس کن امو فائدہ کا کرسنگ پس ہے مطلب نن ار گڑا نت نن تجیہ دا گڑا نزی ہے کہ نے ایم دا ٹائم تے سوٹ ایلو ایم دا خاص ٹائم تے سوٹ نہ اور این رزلٹ انتے پدی ہے نے نن تو داڑا اگر ڈیبیٹ دا نہ زی گیا اسا گن نندا آزادی تورن سنگاپور نہ آزادی اور ملیشیا نہ اور یو اے ای نہ تورک مطلب نن اوفتا ایئر لائن جوڑ کے
ننوفتی کرنه سیستم تسون نظام تسون او دس ننی مونی کرنه امدا خینا کرنه پدیل او تی حقیقت تو دادے کی داڑے ارا گڑا جی اسٹ تو تینا مخلوق تن امو مخلصینا انصر اف سنسیئرٹی اف سنسیئرٹی نا کمی اسٹ ایرچمی کو ننا کے خارجہ پالیسی کو او خود مختار افس صحیح ننا خارجہ پالیسی ایلو قوتا تا دست نگرو بجائے نن آزاد خارجہ پالیسی کیس اور او نازیا کارم کیس داڑے بدقسمتی اندادے اگر اسی جوانو انتس خارجہ پالیسی اس مرک جی. او نا اسی لمیٹیشن اس مرک لیکن داڑے ہر پنج سال امپد ایرٹمی کو گورنمنٹ بس او پائک دا مستنا انتسم اسور دا کل غلط تصور کل خراب اسور بے شک ہو اگر جوانا مس نن امو بغض ایلو پارٹی نا بلیم گیم بلیم گیم اور او نا امو کل گڑاتے نن استن دینا صحیح داڑے اگر نی ملکی سے تغاور سا اراتم نن اینو ای آئی ایم ایف نا قرض دارن اگر او وقتا پیپلز پارٹی نا علی مزید صاحب طولو کے ذوالفقار علی بٹو صاحب ارا کے ورلڈ بینک نا اسلامی ورلڈ بینک نا ایلو اتخار کراچی تھی او ناس اگر وہ مس سکا تو آئے اینو نا پوزیشن دا مس سکا اندھا اتداسی کہہ رہے نا آجی صاحب اندر شو آج صاحب قانون یا آئین یا ملک کا نظام تو دا پائک نے کہ یہ اگر دا ٹاپک دا جاگر ٹھیلک کیوں کنین پازنا بروکنگا بندہ اندھا کھو دے کنٹینیو کے امریکن نن ورن یا انٹرنیشنل نن سٹیٹ آتے ورن کہ انہ تیٹی دا مریک کہ ارا جاگر ٹھیکرا گورنمنٹ نا ٹن ور تے نا پورا کرے ایلو بریک اموفت کنٹینیو کے ننا تو نظام دو نے کہ نن میونسپل کارپوریشن امو نالی اگر سٹس جوڑ کرے نا من نالی کمپلیٹ کپن مونی دپن تے دن تے تن میں وجوہات تک انت نظر بھرے رہے اگر ذوالفقار علی بھٹو ورلڈ بینک نا کوشش کرے بروکنگ ننا ایلو لیڈر اک بروکنگ ننا ایلو بندہ اک اندا کار میں انت کنٹینیو کتو دن تے تن اندا گڑا بیسک بھرے کہ فقدان انت نہیں یہ دادے یہ نے سی دبئی نا مثال اسی تو کہہ رہا تھا دبئی جوڑ اللہ وک جی تو بھٹو صاحب دا ملک نا پریزیڈنٹ آ سکے دبئی نا ہرا کے بادشاہ آ سکے ریکویسٹ کرے کہ پی آئی اے آؤ دبئی آ لینڈنگ مہربانی کبو آؤ بابو بابو ننے نان ولا بھٹو صاحب دبئی یہ پھیرے گا دبئی ہچ جوڑ اللہ دبئی نا بالکل 40 سالہ تاریخ ہے نا تو اسے باز بلو بالکل متکون تاریخ سے ٹھیک ہے تو بھٹو صاحب دافتے کی دات ہچ درخت خلنگ تھی تو سے دافتے کی دشا 8 لاکھ درخت کرے دا 730 رائی کرے فے جوڑ کرے دا کرے اور اینو نن داڑے طولو کا بلوچستان نا پاکستان نا پانک وا دبئی آخا ترقی کرے اور دبئی نا بندق دوں کے ڈاکٹر صاحب پارے ننیا زیادہ لائے کا فق ننے ٹی باز بہترین قابل و بندق ارے ہرا کہ شہید ذوالفقار علی بھٹو اسلامی بینک کی جوڑ کرے کے جی تو نم خنا رے کہ شہید ذوالفقار علی بھٹو تو انت کرے ٹھیک ہے حقا کہ شہید ذوالفقار علی بھٹو نا سنگت تصور ہے غوٹے کرے جیسے پھانسی تھی سو کسنا ملک بدر کرتا آئی نو اس کا نن پاکستان پیپلز پارٹی ہمو سزائے بھگتے نے 18ویں ترمیم پاکستان پیپلز پارٹی تس نے جناب آصف علی زرداری ننے کدا سزا ملیں گٹیے یا ملانے ننے ہم 18ویں ترمیم نہ آئے حقیقت پاونے اسے اے لو ڈاکٹر صاحب اور ننا ہر تو تعلق سریابا نے ننا نن صوبنا اس کا سرمرین مفن تینا مخلوقنا خدمت کین کپن او پدنا ایتا سے ہرا کہ داسانا ننا نمائندہ گا کو اگر سریا بٹی اسے گلی اسے سیوریج سسٹم ضرورت تیتے جی. یا دیرنا لینا ضرورت تیتے نا اول حرفی کیڑی دے رہیں گے کرا پارٹی والا اگر اوپے نا انسانیت تینے تو گڑا نن ترقی کی برابر اوڑے کی مس پیدا تو فلام پارٹی نہ ایدا فلام پارٹی نہ ایدا اڑے بھائی ہرا پارٹی نہ نی کھٹانوس کارن میں نی نمائندوس ہوٹ نہ اور پنجاب اندر الیکشن کی رے اسٹ اینو عمران خان دا ملک نہ وزیر اعظم پورا پاکستان نہ ہے بالکل پنجاب اندر کوشش کر کہ نن مرن چلو ہرا طریقے تو مس مگر ملک نہ ہے صرف تینا بھائی دمف تو دا گڑا کہ ننی انکار ختم مرے تو گڑا نن مونا ترقی کی نہ ورنہ ننا ملک قرضہ اٹی دے پدیاں ڈبائیں گے نٹیے
अफगानिस्तान इन्हें तो जिक्र कर अफगानिस्तान ननिया पैसा ननिया मोनाटे सही हो ना पैसा ननिया मोनाटे का ना बिराबीट तो मिसाल से तेरा नन असी तो पिंडे में ये लो आयाशी या अमे डंगे ना छोटा कीने पिंडे का मकसद वामली ने और आयाशी कीने आई नो अफगानिस्तान ही हो रहा सी साल ना जंगे इटी थे कर्जदार पैसा तो ननिया ज्यादा है बस दा मिसाल नन के कुल्ला के काफी है सही पारे बिल्कुल सही पारे डॉक्टर साहब ईद वल्ला मोड़े पारे का के नन तेना कौमी माशरे या नन तेना कह रहे न मुल के नन खाली दा गिड़ा के ना कि नना उरा जोड़ मरे नना चिंदन इनफ्रादी इंगा इंडिविजुअल इंगा कह रहे ना लाइफ मोनी का कना चुना कना फैमिली मोनी का लीडर अंधा गिड़ा की जोड़ मरे कि लीडर दाल की जोड़ मरे कि कन तोवर कुल मोनी कर यही कुल ऐसे अंधन कसर असुरगामो कैसे अंधन कसर ऐसे तो कहने पर दम कसर नजीर करे कुल चलेंगे दायरा गिरा टेंट नन फर्क महसूस करने को सर अरावड़ के नुम पानी हो रहे गो के दाली बाज ज्यादा अरे हकाइक नजीर आयुक्त के अक्सरियत अनुन अरे लेकिन दोनों माफ कि टोटल पार्टी था टोटल लीडरशिप अन्ना ख्वाहिश के सिर्फ ही जोड़ मरे और कना फैमिली जोड़ मरे कना चुना सही तो मरे लीडरशिप दोनों सर सभी को अफ दाई की दरिंगा लेने इरेट ना ये मच्चे कना ही थे जरस जी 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 इरेट मी को दाढ़ी नन खाने ना बाज गिराते थी असे अन्नु माहौल लसम जोड़ करेंगे कि आज ही अली मदद जब तक कि अगर इलेक्शन करो ये तो वो दे गुड़ा दाम असे नना सोसाइटी थी अन्नुनो एलोस मसुनी कि आठ गाड़ी हुई तो थे और अखपे स्टेटस नजर आती लीडरशिप पे दा से ना सोसाइटी करे एज ए पॉलिटिकल वर्कर ने ओवर इट एक्सेप्ट करेंगे थी अब वक्त दाढ़े अन्ना खस सरमाया ना रुझान तो दाढ़ में लगे कि सही है या गलत है ना गलत तो अरे देर पाइक सही है अंदा निजाम है सेट करने के ना नहीं आ वक्त अंदर बंदा कसम ले कि दा निजाम है सेट दा निजाम ना ना ऐ बंदा वोट किन को आ वाली है सेट करने माजरत थी आरातमा ना पॉलिटिक्स थी इन्वॉल्वमेंट मफक पॉलिटिक्स थी पैराशूट वाला मस्नूई गा लीडरशिप पे आई थिंक पक दाड़े तो मसले दादे हकाइक नजी आ गया ना नीत के ना दाड़े ऐसे मसनूई लीडरशिप पसम तुरुआल पाकिस्तान ना नीत के ना ऐसे टमो ग्रास रूट ना पॉलिटिकल वर्कर मरे को थे ना यूनिट हम पेश तमाने थे ना पार्टी थी तहसीला बस सुने जोना बस सुने मरकज आएंगे ऐसे टस तैयार तैयार जोड़ खनेंगे ऐनो हम कना ख्याल कोयटा थी कना इतन मत करो या जी सब के बलूचिस्तान थी बल्कि पाकिस्तान थी असे अन्नुनो लीडरशिप अस ओ दे तैयार हर गिड़ाक तिरंगे रे इरा डार्क को गाड़ी चार गन में तो गुड़ा नी दासे दाटी अमर तेने एज ए पॉलिटिकल वर्कर एडजस्ट कैसे दाम कह रहे पॉलिटिकल लीडरशिप पे क्रैप करिंग ना कुंडा से प्री प्लान हो तरीके से ना दासे ओ ना मुकाबले करिंग की पॉलिटिकल वर्कर फर्ज के ऐसे आल्टो से टिकाए का मेहरान गाड़ी से टिकाए का ऐसे कुंडन कह रहे तैयार हो मसनूई हो लीडरशिप पस के आतेंगे का दा पाकिस्तान ना पॉलिटिक्स अच्छी बाज बल्लो इशू हो ओ ना खमीजे ऐनो नन भुगतेंगे उन ठीक आरा गिड़ाना ऐनो नुम आरा वड़ा ठीक कंपेयरिंग करेंगे रे धनुमा कारे में ना अरावड़ नुम दा वक्त तू लोग एज ए होस्ट नी कर नन गेस्ट उन अगर नी दा का बश मरे से और खाने एज ए होस्ट तू लिफिस है तो ये तो लाजमी है एज ए पोलिटिकल पर्सन दा दे ट्रीट करें के वे लेकिन एज ए एंकर पर्सन करे ई कारिम कनिंग कप्पर अन्नू नरावड़ टी मसनूई गा गिड़ाते एसुनो ऐनो ना रिजल्टेंट बनेंगे सर नन ऐनो ऐनो ना डिस्कशन ने टॉपिक अंदा दे अली मतलब सब नुम बस सॉरी नुमा बैकग्राउंड नुमा फैमिली या नुमा कह रहे ना सर्कल अक नुमा इलाके इधर कुल नन चान है आई गरीब इंगे तब कहाँ या जा गन नुम बस सुनो रे दुन दा टाइम इसका नुम साब का वजीर हम सुनो रे दा सनुम कह रहे ना सदर हमारे रहते ना पार्टी ने दाड़े बलूचिस्तान ने तेटी दा गिड़ा या अगर नुमे स्पेन सपोर्ट करेंगे नुमे पेन स्किल तनेंगे या नुमे पेन गिड़ा तनेंगे तुम मन अंदर नु विजन अस्तनेंगे अगर नुमे वापस डिसकंटिन्यू करेंगे द
द डिसकंटिन्यू के या मोनी नुम के सपोर्ट करे स्किल तेनेंगे द पार्टी कंते कपस है मतलब अगर अली मदद मोनी नेंगे वो कौम मुल्क के ना से जो विजन से तेंगे तो पार्टी अंत या मो बंदा के मोनी दपस है तन तेटी पार्टी तेटे जमहूरियत या आमरियत दैट और हर पार्टी ना तेना मसलगा को जागस जमहूरियत जागस आमरियत ई डॉक्टर साहब ना ईतस ईता ते मची मोना देवे कि बदकिस्मती थी अरातमा के दोंके पैराशूटर बरे रहे जी जी अगर असी टस्तूलों के क्वेटा शहर थी ओ फग अचानक सरयाबान खटेक खटे फिरत है तो ओत अंत खबर सरयाम ना मखलुग ना दुख दर्द मसाइल ला था ठीक अमोतम इसका ना मसला का खल मफस है कि हर कस अवाम ना वोट ना पर्ची ना ताकत अड़ बरे बिल्कुल गुड़ा अवामी जवाब दे मरेक अवाम ना अदालत डी बरेक तूलिक चूंकि ओत खबर की अवाम ना वोट ना पर्ची ना ताकत अड़ बसुन वरना अगर नंच ख्वाहिन कि नन एम पी ए मरेन वजीर मरेन मुख्तलिफ कसर बाज हो सही ठीक है ने तो ई प्लेट टी कने अतेरा इतेरा पाई बाई नी करे बस कटानुस नी दा मोहकमा नाए तो गुड़ाई कना काटुम ना अंत के काटुम करा खल के ई मखलुम ना अंताते ही ई ताते बिने या कार्य ई पाव भाई कने तो पेंग के सुनो हंदा तरीके मसनुई के मखलु के मुसलत करे नु ने ऐत खबर असिट एलो गिड़ा संदुनु ना संगत ಅನ್ನ ಬಲುಚಾ ನನ್ನ ತಾಲೂಕೇತ ಮತ್ತು ಇಸ್ಲಾಮ್ ಅದರ ಜಿಂದಗಿ ಗಿದ್ರೆ ಫೇನು ಯಾರಾಡೆ ದಾಸ ಅಸೆಂಬ್ಲಿಟಿ ನೀ ದಾತಿ ಹತ ದಾಡಿ ತೂಲಿಫಕ್ ನನ್ನ ಇರಾ ವರ್ಕರ್ ತೋ ಡಿಸ್ಕಸ್ ಕೇರ್ ಕಿ ನ ಮಕ್ಸದ್ ಅಂತೆ ಕಿ ನೀ ಅಸೆಂಬ್ಲಿ ಯಾರೋ ನೀ ಅಜ್ದಿ ಇಸ್ ಕಾನೂನ್ ಸಾಜಿ ಇಸ್ ಕರೇನು ನ ಉಸ್ಕೋ ಲೋಗ ರಸ್ತೆ ಠೀಕ್ ಹೈ ಮೆಂಬರ್ ಆಫ್ ಅಸೆಂಬ್ಲಿ ನ ದಾದಿ ಕಿ ಓ ಕಾನೂನ್ ಸಾಜಿ ಕಿ ಬಿಲ್ಕುಲ್ ಅಸಿದಿ ಇಸ್ ಅಸೆಂಬ್ಲಿ ನ ಫಿಲೋರಾ ಬಲೂಚಿಸ್ತಾನ್ ನ ಮಖಲೂಕ್ ಕಿ ಯಾ ಕಾನೂನ್ ಸಾಜಿ ಕಿ ಹಿತ್ ಕರೇನು इरा मुसी करारदाद पेश मत सुनो सिर्फ असेंबली ना मेंबर ना तनख्वाह बड़ाए फेंग ना ठीक है अगर हन्ना करारदा तक बलूचिस्तान ना मखलूक ना मुफाद के हन्ना करारदा तक नना हमो न्याड़ीक हमो पढ़ा लिखा न्याड़ीक कि हरा के असेंबली ना मोनन एहतजाज करे आंसू गैस खलकुता मिडारता मतलब नितेड़ खरा बिल्कुल अखस ओ मतलब नना ईड लुम्बागा को ठीक है नन उफ ते गीत कीन मगर असे टी के प्लेट टी तीसनो लिस्ट जोड़ मरे कि भाई द्वाज बंदर दा पार्टी ना बरे रे टेना बरे रे मुसी टेना बरे रे तो आए कि अचानक दस कने आए नो फॉर्म बरे कि नी मुल्क ना वजीर आजम उस तो करे तो भलो टीम अस लगे कि मुल्क ना ई सरे हमरा मसला हल करने दस कन खतर ई मुल्क ना अंत करो ठीक आइनो कसस ने बरे पाए कि नी दा का बश कान ने करे सरे हमना बाख्ता करे जिम्मेदारी इतनी नीदाफते अरा तरीके यूरिया इतिरा कटाई के रहता तो नी तो पर चलो हो सकता है ना जमींदार उरासियन ताल्लुक मरोए अचानक बंदगदर अंत करने की या कने डॉक्टर इधर तू लिफक नन तो हिचकने कपन है सियासी नन आयनु नी स्टेज मनन घंटस भुट्टो साहब ना तारीख बयान के ने बीबी ना तारीख बयान के ने पार्टी ना तारीख बयान के ने मगर हर खजना करा फील्ड है हरा अवाम ना नफसियात चाहे मगर बदकिस्मती थी डॉक्टर साहब ना तुम कह रहा पा रहे कि गाड़ी कर का ज्यादा मर वाला हमो तरीके जोड़ मर भाई फिलहाल ने दाखा गाड़ी हो और सियासी वर करे मोना इलिंग कपस है हाखा के कार्यम की नंतिना वक्त टी जवान खिदमत करे नीलुम था दासा याद की रहे मगर बास कम सही अगर सियासी अवर करे लेर ने सियासी अवर कर काहे के तेटी ईत बिनिक ईत बिनिफिक हरा तरीके में बर्दाश्त के सही तेरा शूटर बता नहीं ने आओ बिल्कुल बिल्कुल डॉक्टर साहब आज साहब नहीं थे मोनी देव है पॉलिटिकल बंदख या लीडर कह रहे ना उबरे के स्टेज नजियत होते ना पॉलिटिक्स ना ईत के का कवाम नहीं थे के मखलूक अती थे के नंद उनके पाने वोट ना पर्ची कह रहे ना इज्जत मरे वोट ना पर्ची कह रहे मो बंदख मिले के मोना अकदार मरे के और वो दे करें मोनी मुस्तीम वो कार्य में तम के वोट अंत नन का नवा में पाने के नने खाली वोट कने थे अगर डॉक्टर नाशना सही कार्यम करेंगे तो कने वो दे पानिंग न जरूरत अफ कि डॉक्टर नाशना ने वोट थी या अगर आज ये मदद कार्यम करेंगे तो कने वो दे पानिंग न जरूरत अफ वो मो किड़ा नजर भरे कि वो तीन का वोट इतने डॉक्टर अंत नन दा तब्दीली करें नन कत्ता नन तो नी दुनिया ट्यूर तरक्की याफ्ता हैं ममालिक का तेटियोर अरा तमम इलेक्शन अस्मरिक जी हर पार्टी तेना स्लोगन एतिक तेना इलेक्शन शेड्यूल ना मुताबिक
کنه دادا گیڑا تی کروئی ہے صحیح الیکشن موئی میں تینا چلی فک ٹھیک او پائک ای کامیاب مسور داور نہ تو ای دادا دا منشور تینا تک تینا منشور انتخابی منشور تینا تک اوڑا کارم کھک بلکل ٹھیک دا سے لاملا نن آیا دا خس اور اگامو بندہ اسمبلی نا فلورا ٹکائے تولے تینا جندہ نا منشور استان دے نا اگر استان درے تھے تو والا بروکان تھی دن کے آجی علی مدد پارے تو اسے پولیٹیکل ورکر اس اسے پولیٹیکل گراس روٹ ام بروکا وہ جواب دے تھے نا مخلوق نا آرا مصنوعی قیادت تسے او دے تو پگا بروئی اف کھانے آج یہ تو ای الیکشن اٹھ کامیا مرے ویا مفر ای الیکشن فائٹ کے ویا کپر ای اینوام تینا مخلوق مجھے لگتا کنے تو اسے مخصوص جملے سے دا گڑا کے کہ کنے اجازت اللہ کنا دوک تفو کسو رہ کن تو کہ ریسورسز آک اللہ رہ کنے وسائل اختیار اللہ کے نا دا جملہ تو باز خاص طور پر بلوچستان تا تی باز دا ایت بانی کن تو اختیار اللہ اختیار اللہ اللہ تے تینا جاگر اللہ تے بر عواما بیسک پوائنٹ ہم دا دا کنے اختیار اللہ اللہ تے کنے اختیار اللہ ای واپد نما عدالت تی بس دا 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 اس کا کس کرتا نہیں وجہ انتے دا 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 ذاتی مفاد ذاتی مفادات تم عریر جی مطلب ذاتی مفادات ہم عریر نا بعض اکائق نظریہ عید کننگ کا پسا آمو ننے گلے مصنوعی انتان لیڈرشپ پنف اینو ہی سریا بٹ تولیو کٹ کنے آمو پولیٹیکل ورکر آتے ہیں ضرور گلے آرے کہ درو نی پولیٹیکل ورکر نن تو گراس روٹ نظریہ پولیٹکس کرے نو اینو اگن آمو سنگتا کس اس کامیاب بسونے تولو کے اور او امو گڑا تا زیا عمل کپک اور آجی والا ایتے صرف دا اوروئی ہے کہ آیا ہے اوڑے ووٹر کرے آجی نہ ہے ڈاکٹر نہ ہے یا او نہ ہے اگر آجی نہ ہے تو یہ اسے روپئی سے نہ کارم کپر بلکہ کرو کا کارے میں تم خراب کے ہوئے ڈاکٹر صاحب یہ اگر پارٹی نہیں تے کپر داڑے یہ اگر انڈیویجول انفادی بندہ نہیں تے کے وقت اگر نم سریابن ووٹر کرے یا نم سریابن کرے بسورے منتخب مسورے اور نم اختیارات اللہ یا نم کارم کرتا ہوئے ننا اینو اس کنو میں اندوں لیڈرز لگے کہ وہ عوام نے عدالت واپس تینا ٹمو ٹائم آئینا کیرا ٹائم وہ گورنمنٹ اللہ سر ای دادے اخلاقی جرورت کہہ رہے ہیں دادے ننے پیدا کروی مرک نے دادے پیدا کروی مرک ایرٹمی کو امو تم دا گڑاک مننگ کہہ رہے آراتم نی انفرادی لالچن پیشتم مس داڑے تو پری پلان مخلوق کے امو جاگا غاتے رہ سر کے رہ کہ پگ گئے او مخلوق کا اننگم کپ نہیں سمائے اینو ارا مخلوق مسی سال گدرنگانو ارا سال سلو کو صحیح اینو ارا مخلوق داڑا خوش ہے کہ کنے ٹیکس ملیں گے کنا بندگا سجیسٹے تو انفرادی مسئلے ڈراما سے مگر داس کا نراٹ ماو دے بندہ غور تو واپس ہونا رونگٹا جک مرے رہے بھائی لیڈر اس سکے سربراہ اس سکے نن تینا تاریخ انت مناظ صاحب نن تینا چناتے یا نن تینا کتاب آتے نن تینا ہسٹری انت تنگون کہ ننا بلوچستان تھی دا بندہ کارم کری یا دا فلا لیڈر داڑے کارم کری داڑے ہی دادی کہ انصاف عوام نہ جندے کرو یہ ٹھیک انصاف علاقہ نہ ووٹرے کرو یہ کہ ارا کنا علاقہ نہ ہمدردے ارا برے کارم کارم صرف روڈ نہ لیا فق ٹھیک ٹرو کارم روڈ نالیف ننا مخلوق انداق پاسمندہ و مخلوق سے ننا انداق بلوچستان خصوصاً کوئٹہ اٹی سریاب اٹی ہزارہ تا تعداد اٹی کرے نوجوان بے روزگار ہو بالکل اگر ننا پھڈ اٹی باخوس مروے تو گڑا ننا ہم روڈ اٹھنو نن خیسون نا روڈ جوڑ کین اور ننا مخلوق بے روزگار مس آئے خیسون نا روڈے کس کرے اوپک مگر عوامیم انصاف کرو ہی تمک کہ ہرا گراس روٹ لیول ہم بسوں نے داڑے کا محنت کرے سا ٹھیک ہے نا آہد بائے دے وہ سپورٹ کیر صحیح ٹھیک اسی بندغس پنچ سال ہرا طریقے اور دا ہی تے کس کپ کہ
کن تو اختیار اللہ ہو کن تو وسائل اللہ ہو کن تو فنڈ اللہ ہو فی ممبر اسمبلی 35 کروڑ روپے میں لے کے ٹھیک ہے فی ننا دورٹی پہلا پنچ والا ہفت والا پندرہ آخر ڈی 35 بس داسم براویڑ پاور پارت اول ششاغان کرے داتے 35 کروڑ روپے میں لے ٹھیک ہے تین کی اختیار رہی تاکہ اسمبلی ٹی قرارداد پیش کے رہے کہ کنا تنخواہ انو 7.5-8 لاکھ روپے کرے ممبر آف اسمبلی نہ کرے تنخواہ ہے بالکل بالکل اسٹ ہنا مخلوقات نہ ننکا نہ ووٹ کوائیں کے اورا اورا کی نے ٹھیک ہے ہرا دے کی کھٹے نے کھلا مست ننا گاڑی بلیک مرے رہے موم پد اورا نہ دیوال برزا مرے اچھا پائے صاحب رہے کہ دا کرونا ٹی اللہ گوائے ڈاکٹر صاحبم علاقہ نہ بندہ گئے کہ ننا ممبر حق کنا خل پہ ششتو ششتو تینا مخلوق تو ملی توس ہے اور نن ہر شادی غمی ٹی تینا مخلوق تو آوار سن دا ماسکی نن تیتوانا کہ نی انت بلا سے اس تینا مخلوق تو سنے اور دا وسکان نن تینا مخلوق تو آوارن اور نن تینا مخلوق کانم دا گزارش ہے کینے کہ بھائی جان کل آزمائے فیرے کل ہو رہا رہے ہرا کہ شیفام برگ نے آئے وام کم سے کم نما خدمت کی نما کاریم تھی کی اور کوشش دا مرے کہ نن ہنوں گا بندگ آتی مونا آتے ہیں مگر بد قسمت نہیں پارے اس کہ عوام تیر ہرا کاریم کرے نہیں پیشتہ میں ووٹ کی ننا عوام نا آدھا تنہ مسونے کی ای نا گلی ٹی بھرے بنے ہے پارن ڈاکٹر نا گلی ای نیا بھرے وہ ووٹ کوائیں کہ نہیں پاس ٹھیک ہے ڈاکٹر پہ کنتے کنیا بتانے کنیا بھروسس گڑا ہی ووٹ کرے رہتے تو ہی دادے کہ تینڑ مخلوق پیشتہ میں وجہ سے نے وجہ سے نن امو ویژن ایتے تنونت نے نن امو گڑا ایتے تنونت اور مطلب پیش تمی استعمال کرے کرے آزمائے فے دس عوام بیزار مسونے ہنا خاطران سریاب اٹی نن پورا بلوچستان اٹی پاس کم ووٹ کسٹمر اسے نورا ڈی دے بندہ کو اسٹ سینا انت پے گم کدا ووٹ تسن تسن انتس کر ری کرن اینو سریاب اٹی دیرف گئی سکرن نے اڑی روڈ مسائل اخبار زیادہ بے شمار نما باز مہربانی کڑا پروگرام تم کن تو شامل مسر وقت تنا باز کم ہی مرے کک نندا ایتا گندا خ زیادہ کہ نن وقت پورا کنن کا پنت نما باز مہربانی ناظرین اگر نورن تو دنیا نہ تٹی مخلوقات ہر قسم نارن ان تٹی انسان مس مخلوق سے جانور کمر پرندہ کمر پرند چرند ہر گڑانا مخلوقات نن تو رے رکھ تو مخلوقات انتس کرے دافت تٹی اسے اشرف مخلوقات انسان اللہ جوڑ کرے وسائل آتے کے مسائل آتے کے ہر مخلوق جنگ کے مگر ایلو انسانیت نہ کردار نہ خاطرن کارم کرنے کے کرے نہ اشرف المخلوقات کارم کے ننتے نہ کردار ادا کرنے گن یعنی دنم کے سوال سے بروکنگ پروگرام اس کا کرنے کا نہ ٹیم اجازت ہے تیرے اللہ نمانی کے بعد